پی ڈی ایم قائد، پی ڈی ایم قائدین، حضرت مولانا فضل الرحمان، حضرت مولانا فضل الرحمان، بلاول بھٹو زرداری، بلاول بھٹو زرداری، ڈاکٹر عبدالمالک بلوچ، ڈاکٹر عبدالمالک بلوچ، حضرت مولانا قمر الدین صاحب، سردار اختر جان مینگل، سردار اختر جان مینگل قدم بڑھاؤ۔ میر شفیق الرحمان ساسولی آن درخواست کروٹ کہ او برے تینا خیالات آتا اظہار ءِ کے۔ بلوچستان نیشنل پارٹی ضلع خضدار نا صدر میر شفیق الرحمان ساسولی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان نا زرخیز آ دھرتی نا جوان آک، دا شہید آتا دتری آ دھرتی نا پیرنگ آک، دا غیرت مند آ، دا دستاری آ، دا جغری آ دھرتی نا مخلوق، ای لاہور والا تے، ملتان والا تے، کراچی والا تے، گوجرانوالہ تے، کوئٹہ والا تے نمے آن پدا سلام پیش کروٹ۔ اول نمے خضدار والا تے، دا غیرت مند انگا مخلوق ءِ سلام پیش کیوہ، نمے خیسنو سلام اس مرے۔ نم بھاز سختو وخت اسے آن گدرینگانرے۔ اگر بلوچستان نا چمن آن ہلیس تہ مکران اسکا، حب آن ہلیس تہ کہ جھل مگسی اسکا نا اسہ گلی، نا محلہ، نا ارا، نا ہر فرد فرد ظلم ئنا شکار مسنے۔ دا ظلم ءِ ہتوکا صرف دا موجودہ حکومت اف، دا ظلم ءِ کروکا او چیئر آتا تولوک اسمبلی ٹی حزب اقتدار صرف او چہرہ غاک افس۔ اگر اوفتا ہخسو حصہ اس ارے، بھلا حصہ ءِ ہرا شاغانو، او ہموفکو کہ اینو نا و کنا زی آ ہمو اسمبلی ٹی اقتدار آ تولفینو، ہرافتے مسلط کرینو، نا دتر آتے شولوکا، نا ننگ و ناموس نا زی آ حملہ کروکا، نا بلوچی غیرت و حمیت آ حملہ کروکا، نا معیشت ءِ لنگ و لاش کروکا ہمو قوت آکو کہ ہرا اینو تحریک انصاف نا حکومت ءِ نا زی آ مسلط کرینو، نا زی آ شیخ رشید نا تانگہ پارٹی ءِ مسلط کرینو، اور ایلو کہ ہرا اوفتا غلامی ءِ کیرہ، ہموفتے نا و کنا زی آ مسلط کرینو۔ نن ہمو کل قوت آتے کہ ہرا نا و کنا معیشت ءِ خراب کرینو، نے و کنے غربت نا آخریکو لکیر آ درینو، کنا لاش آتا او ملنڈ کرینو، او کل ئنا مذمت ءِ کیوہ اور اوفتے پاوہ شیم، شیم، شیم۔ خواجہ آک، پی ڈی ایم ہمو تحریک ءِ کہ ہرانا کامیابی بالکل یقینی ءِ۔ پی ڈی ایم نا قائدین آک سردار اختر جان نا شکل ٹی، ڈاکٹر عبدالمالک بلوچ نا شکل ٹی، بلاول بھٹو زرداری نا شکل ٹی، یا قائد پی ڈی ایم مولانا فضل الرحمان نا شکل ٹی، دا نما دھرتی آن پیدا ءُ، نما پیرنگ آکو، نما بھلاکو، دافک نمے آنبار نم ہخس نڈر ارے، دا ارا ہموخس نڈر ءُ، دا نمے درمیان آ ایلوکو بندغ افس، دا ہمے اول آن نما قیادت ءِ جوان کرینو۔ داسہ ہم یقینی طور پر دا قیادت ہرا کہ مقصد ءِ تخانے، او مقصد ٹی کامیاب مرون اور نما حکمرانی مرو، ننا حکمرانی مرو۔ نن مجبور ان انتکہ، نن لاچار ان انتکہ۔ تربت ٹی حیات بلوچ ءِ قتل کیرہ، لمہ نا تہ مونا اونا دتر تے شولرہ، باوہ ءِ تہ خڑینکی کیرہ اور پدا ہراڑے کہ ایلو بلوچستان نا کونہ کونہ ٹی آپریشن نا پن آ نا نیاڑیک محفوظ مفسہ، آپریشن نا پن آ نا چنا محفوظ افک، نا پیرنگا محفوظ افک، اور کئی وخت آتان نا نوجوان آک لاپتہ ءُ۔ نا و کنا ننگ و ناموس اور غیرت نا نشانیک اور نا و کنا ارانا زیب اور کنا ایڑ، کنا لمہ آک روڈ آتا ہمیشہ توار خلیرہ کہ کنا چنا تے ہتبو، ننا ایلم تے ہتبو، ننا پیرنگ آتے ہتبو، ننا نیاڑی تے ہرفنورے، ننا نیاڑی تے ہتبو۔ لیکن داڑے دا ہندنو نظام اسے کہ دا کر کرینے تینے حقیقی آواز ءِ بننگ آن، دا کر کرینے تینے مخلص آ محب وطن، ہمو کارکن اور سیاسی کارکن، سماجی رہنما اور دا وطن نا، دا دھرتی نا ہمو مار ئنا پن ءِ، لمہ نا توار ءِ بننگ آن کر کرینے تینے۔ نا و کنا تحریک پی ڈی ایم اٹی شامل تمام جماعت آک دا کل انا بھرپور انگا دا تحریک، دا باقوت آ تحریک، دا باصلاحیت آ قیادت، نن اوفتا قیادت اٹی نن انشاءاللہ ہمو دے ءِ خنون کہ نا و کنا چناک واپس جیل و زندان آتان برور، نا و کنا شہید آتا حساب مرو، نا و کنا ووٹ ئنا حساب مرو، نا و کنا عزت نا حساب مرو۔ ہندا ہیت آتو ای سلام پیش کیوہ پی ڈی ایم نا قیادت ءِ، اور یقین اٹ پاوہ کہ بلوچستان زندہ باد مرو، بلوچی غیرت و اہمیت زندہ باد مرو، اور کنا لاچار مخلوق نا کہ ہخس ارمان اریر، او ارمان تا پورا مرور۔ والسلام۔